شاديون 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 آزار ڪري ڇڏيو شادي نه يار ماڻهو چريا نه فون تي دعوت به ملجي. السلام عليڪم. آء هتي چريا ٿي ويا آهيون پرايون شاديون اسين. وعليڪم السلام بابا خير. وا مينٽل تو دوست ماڻهو ڏس تنهنجي زندگي ڀر آئون تنهنجي ڪم آيو آهيان نه هر ڳالهه ۾ ڏک ۾ سک ۾ آئون توسان گڏ هوندو آهيان. بابا اها تنهنجي ڳالهه بلڪل صحيح آهي تون مونکي ڏک سک ۾ ڪم ايندو آهين ۽ تون منهنجو تمام سٺو ۽ بهترين دوست منهنجو آهين توکي زندگي ۾ اسان ڪڏهن ڪنهن ڪم جو جواب ڏنو پر يار ٻين ماڻهن جي ڳالهه ٿا ڪريون جنهن کي اسين سڃاڻون ئي ڪونه ۽ ڪو خيراتي دعوت ڏئي وڃي ڪو شادي دعوت ڏئي وڃي ڪو ڪهڙي دعوت ڏئي وڃي آزار ڪري ڇڏيو آهي ڊيلي ڊيلي يار. دنياداري آپ تو ڪم کڻي آيا اميد کڻي آيا تو وٽ. اڇا نه نه توکي ڪو جواب ئي ڪونهي بابا توکي جواب ڪو توسان هر ڳالهه ٻڌل تون ڪنهن ڳالهه جو ٽينشن ئي نه ڪر بابا توسان هر ڳالهه سي ٻڌل رڳو حڪم ڪر بس. پڪ پڪ پڪ. اي منهنجي ننڍي ڀاء جي شادي آهي. اڇا تنهنجي ننڍي ڀاء جي شادي ڪو مسئلو ڪونهي. ها مڪلي شهر ۾. مڪلي شهر ڪو مسئلو بلڪل نه تو جهڙي ماڻهو کي جواب ٿي ڏي يار. هزار وارو هار کڻي اچي. ڪو مسئلو ڪو هزار گور. ها ڪو مسئلو ڪونهي 2000 هي وري ڇا آهي؟ منهنجي سوٽ جي شادي آهي ڳجهي شهر ۾. هيء ڪڏهن؟ هيء سومر تي هيء اچي ته هيء سومر تي. اچا اچا چلو ڪو مسئلو ڪونهي خير آ تنهنجي ڀاء سوٽ جي شادي آ مسئلو ڪونهي. منهنجو دادڙو سوٽ ها ڪو مسئلو ڪونهي. خوشي ٿيندي 500 هار. ها 500 گور. 500 گور 500 هار. جج فٽنگ تو تي ڪونهي. ڪو مسئلو ڪونهي يار ڪو هي وري ڇا آهي؟ هي وري اڱاري تي منهنجي ماسات جي شادي آهي. هي مون کي ٿو ڏين؟ ها هي گجي کان اڳي ڇا آهي سلطان آباد. ڏس هاڻي هي طريقو اهو ته ڪونهي نه تو ٻه ڪارڊ مون کي ڏنا سنگت ۾ مون کنيا آهن. ڏس ٿو چوان جواب ڪونه ڏيندس نه. جواب ڪونهي پر هاڻي ٽي ڪارڊ هاڻي تاريخون ويجهو لڳي پيون دادلو ماسات يار اڪلو ته خير به ڇڏي ماسي جو پٽ هاڻي گلا ڪندو چوندو مينٽل آيو ڪونه تو يار وري ڇا آهي هي ڪارڊ مون کي به ڏي. يار اڪلو ته مامو تو خبر آهي منهنجو گهاري ۾ هيٺ ان پٽ آهي هڪڙو. يار هي هاڻ طريقو ته ڪونهي فضيلت يار هي ائين ڪونه ٿيندو يار چانهه به پياري هڪڙي ماڻهو کي چار چار ڪارڊ هاڻ آئون ائين ڪونه ٿيندو نه يار ڪو مسئلو ڪونهي اڱاري کان پڇا ته اربا اربا هي به مان سڀ ڏينهن جا ڏينهن اربا تي گهاري شهر ۾ صحيح آهي گهاري شهر ۾ ڏينهن جي پٺيان ڏينهن جي شهر ۾ شادي به اچي هڪڙي ختم ٿي ٻي شروع ٿي ٿئي ماما ڀائي پاڻ ڪيترو يار خير چار شاديون کڻي زهر پيو نه تنهنجي سنگت جي ڪري وري ڇا آهي هي منهنجي ڀائٽي جي شادي. يار هي ڇا آهي تو ڀائٽن جي سوٽن سڀ هڪ هنڌ ڪاٽ مونکي به ڏي تو يار هي ڀاء هي اڱاري گهاٽي سومر اڱاري ڇنڇر هي 7 8 ڪائي شاديون شعر لکيو پئي هتان کان شروع ٿيندي مڪلي کان گلشن حديد تائين 7 ڏينهن 7 ڏينهن توکي منهنجي ونگار ڀرڻي آئون سڄي زندگي توسان ٻڌل آهيان. ٺيڪ ڪيو نه هي انڌا تو هيتر 6 7 شادي جا ڪارڊ ڏنا آئون ڪو ڇا ڪروڙ پتي جو پٽ آهيان ڇا بابا. تون ٻئي کي وڃي ڏي تون سنگت ۾ هڪڙو ڪارڊ ڏي کڻي اچان تون 8 9 ڪارڊ کڻي يار فضيلت هي اچڻو بس اچڻو ڳالهه ختم نه ته اچڻو اچڻ ته مور بينڪ کولي ۾ ته ٺيڪ ڪري نه ته هيڏي ڪير اني شادي ۾ ايندو يار 7 8 ته ڪارڊ ڏنا ٿي ماڻهو کي اسين پنهنجي ٻچن کي ڪونه ٿا پڄون هاڻي سنگت ماڻهو هڪڙو ڪارڊ ڏي ماڻهو اچي ست ئي ڪارڊ منهنجي منهن ۾ هڻي ويو ٻيو ڪنهن کي سڃاڻي ٿو يا ڪونه ٿو سڃاڻي اهو هڪڙو مونکي ٿو سڃاڻي بس آزار ڪري ڇڏيو خدا جي مار پئي هن کي.